voix. Non, c'est moi la voix. Nous sommes la voix. Nous sommes tous la voix des sans voix. أصدرت المحكمة الجزائرية عقب جلسة محاكمة استمرت منذ صباح الاثنين حتى الثلاثاء أحكاما بالسجن لمدة سنة بينها ستة أشهر نافذة بحق متظاهرين معتقلين بتهمة تهديد الوحدة الوطنية بعد رفعهم الراية الأمازيغية. السيدة نبيلة إسماعيل تتلي برأيها حول مجريات المحاكمة في ميكروفون إذاعة من لا صوت لهم. Moi personnellement je ne suis pas étonnée parce que c'est une justice qui ne veut pas se libérer. C'est pas qu'il n'est pas libre, qu'il ne veut pas. Parce qu'on continue à les décisions d'Albert Houtalio est une pure application de l'orientation et de l'ordre donné par le chef d'état-major quand il a déclaré lors d'un de ses discours que pas de liberté pour les porteurs du drapeau. Moi je dirais que sur le point de droit, il n'y a rien du tout. C'est un dossier qui est vide. Il y a un déni de justice. On a une carte de l'adal. On a une frappe de la procédure. On a un volume. Il y a une injustice qui a été commise au tribunal de Sidi Mohamed parce que le port du drapeau amazir n'est pas l'Aïsafial Ijrami. Ce n'est pas un fait réprimé par la loi. Donc, Roma, ils ont reçu des ordres. Ils les ont appliqués. Comment on va réagir en tant qu'avocat? On va entreprendre des actions, il va y avoir une suite à tout ça, on ne s'étonne pas. Mais moi je voudrais surtout lancer un appel, parce qu'on fait plusieurs lectures. Al Ben Abli Hadi, c'est une sanction. Peut-être que c'est une sanction qui vise Inodo Chab ou Inodo Khoussoussan, Matirat al-Kabail. Moi je tiens à passer un message. La Kabylie ne va pas se soulever. La Kabylie va continuer la lutte pacifiquement. Silmiya, Silmiya. حبوا يخرجوا لنا الدبابات تاعهم ابري الدباب الالكتروني حبوا يخرجوا لنا الدبابات تاعهم حنا نقولوا نقبلكم بالسلميه يوغا با دو فيولونس لا اون فا ما نخربوش هاد لا ريفولوسيون دو سورير باسكو يا اون كونداناسيون حنا اون سي اتوندي اون سي با لوري ما جو بلور بور لا جوستيس جو بلور بور لا جوستيس باسكو لي تيما دون توت سيت افير سي لا جوستيس اي فول با لا ليبيري سي ان مويان دو ريبريسيون جو سوي Désolé, Darouzama, une grève, il y a eu une très grande solidarité de la part du peuple. Il a accompagné la grève des magistrats. Sur un coup de fil, le président du syndicat Tahom, Aoud Taraja, je ne sais pas pourquoi, est-ce qu'ils ont, ils ont fait des pressions à l'air. Ou ils kharjou les parents, ma kharjou chibko, kharjou farhanin, parce que maintenant ils sont sûrs que leurs enfants, c'est des otages, parce que Darou Sabrom, ils kharjou après le vote. Mais aujourd'hui, après le vote, on a dit qu'on a dit qu'il a sauté le Hirak, mais qu'il cache le vote. Et merci. أحد المعتقلين تدلي لنا برأيها فيما يخص الحكم الذي صدر في حق ابنها في ميكروفون إذاعة من لا صوت لهم. أنا أم عويسي مصطفى حسين، عنده دوك 4 شهور وزيادة، قريب يدير 5 شهور ملي راهو في الحراش. ذنبه أنه يحب بلاده، يحبها صح مستقلة، يحبها صح مستقرة، يحبها صح تطلع كيما الجناس. هذا هو الذنب تاعو. القول وعلام تاع الامازيغ في كارطابو رفضوه من هذاك النهار، وحنا رانا في مسلسلات باش نقول لك احلام كاش يقولوا كوشمار ديك. Il a 30 ans. C'était la veille quand l'anniversaire tao le 27 juin, l'anniversaire tao le 28 Refdoh. Le 27 dernier l'anniversaire, il parlait, il était confiant, il parlait à l'Algaïd Salih Billy Kompa, le Kan Mashihua, le Kan Bled Yani Da'at ou l'Akhor. Il y croyait entre parenthèses. En fin de compte, ce qu'il a découvert, c'était le contraire. اللي يحب بلادو راه في الحراش. هذه هي لا بروف تيلمون ستادير ترباو في ان ميليو تاع يحبوا بلادهم والاخر. سقسي اي واحد في الحومه، سقسي اللي حبيتي. الحمد لله ما ربيتش دي ديك سوسوا انا ولا باباه، ما ربيناش دي ديلانكون، ربينا ناس
باش يزيدوا في الامه. الناس تعب باش يزيدوا في المجتمع الجزائري. ابارامون هذه هي الغلطه تاعنا. وكان ربينا مسراقين سرقوا معاهم كراهم ماكي برا. كي ربيناهم يحبوا بلادهم راهم في الحراش. لا فيل قلت لك لانيفيرسير تاعو اختو لا بروف تاع الوطنيه اللي راهم لي لومبيونس اللي عايشينها في الدار دارت له على من الجزائر. كان عنده تاعو اللي كان يخرج به من 22 الكادو تاعو سيتي لو درابو الجيريان لو درابو ناسيونال. كان جاي يدنس الاخر دير له لو درابو امازيغ كادو. لا لا دارت له لو درابو الجيريان لو درابو ناسيونال. هذا الدرابو ناسيونال جدو حارب عليه ومجاهد معروف شد في لا ولايه اون في وقت الناس اللي كانت تموت والناس كانت لا ريفولوسيون كانت الثوره الجزائريه كانت راح تموت كانت راح تطفى. هو كان شاد المسؤوليه على ولايه اون سيتي ان كوموندون لا ال ان شد لا بيريود لا بلو دور تاع الثوره ضرب على هذاك العلم ماشي باش وليد بنتو يجي يدنسو ولا يكسر الوحده الوطنيه اللي جدو يافي جوستومون فتنه في وقت كي كان هو حاكم فتنه وسي الى راسومبلي الى راسومبلي ما بين لي بلويت والاخر سيتي هو اللي يسقم الحاله كانت راح تترتق. دار الوحده وليد بنتو تربى في هذا الجو تربى البلاد قبل كلش باسكو هو الحمد لله الحمد لله انا ولادي قاريين في بلايسهم لاباس بهم ستادير ماشي تاع اللي يخرج باش يدوموندي حقوق ولا هو حقوقه حقوق كاع الغاشي هادو ما حقوقه هو هاد الدراري هادو ما اللي راهم يموتوا في البحر حقوقه داير اون فوا الى يو دي بروبليم مع لا بوليس ولاخر باسكو يعرف واحد كان يقرا في الليسي تاعو ميم با معاه تلاقى به لقاه ان دروغي إلي دوفوني ان دروغي إلي لو فوزي لا لوسون دو مورال. يعني نحكي لك تلمو ياكلو قلبو. نهار كامل في الزنقة في الليل هاو شاف عجوزة في الزنقة يروح يحوس لها على نابغي هاو شاف مرا برا قلبو حنين وقلبو على بلادو استاتيخ حبي يبدل هاد الظاهرة هاد نعم حكموا عليه 6 شهور نافذه و 6 شهور غير نافذه و 30000 غرامه بوتي فيس دو مير دا مصطفى بن نوي كيفاش راهي نفسيته وليد نعم كيفاش راهي نفسيته الحمد لله والله غير قال لك جو سوي بري نقعد 100 سنه في الحراش بهاد التهمه باسكو على بالي بلي على بلادي ماشي على السرقه ما درت في جيبي دراهم وجو بريفير با اتر على بلاص تاع هادوك سمانه وحده يحكموا عليا سمانه وحده بهذيك التهمه ما نقدرش نحملها واني قابل نقعد 100 سنه التهمه اللي راني فيها باسكو على بالي بلي على بلادي اللي راني ندير ماشي ما كليتش الغله تاع بلادي ما كليتش حق ناس اخرين راني نضرب باش الناس كل يكونوا سواسيه والناس كل لي زالجيريان لي جون هادوما هاد الثروه هادي اللي راهم ضيعوها في نصف لا دروغ ونصف البحر ياكلوا الحوت. من بين 42 معتقلا جرت محاكمتهم في قضيه رفع الرايه الامازيغيه بمحكمه سيدي محمد بالعاصمه تمت ادانه 22 منهم بسنه سجن بينها 6 أشهر نافذه وغرامه بقيمه 30000 دينار بتهمه تهديد الوحده الوطنيه. بقيه المتهمين وعددهم 20 تم تاجيل النطق بالاحكام بشانهم الى 18 من نوفمبر تشرين الثاني الجاري.